بندات چہ اللہ پاکیں نام ءَ کہ آ غفور و رحیم انت۔ السلام علیکم عزت مندیں چاروکاں، مراگش بولان کراچی ءَ چہ شمارا شمئے مہماندار are وی بلوچ گوں دل ءِ جہلانکی ءَ وش اتک گوشی۔ گوں ہمے لوٹ و امیتاں گوں کہ ہر جاگہ اللہ پاک شمارا وش بکاں، میزران بکاں، وشیانی جمبر مدام پہ شمئے سرا ساہیل بباں۔ گلیں چاروکاں، ما کلاں چہ پیش شمئے درسیں گوشداروک و چاروکانی منت ءَ گراں کہ آ مراگش بولان سبسکرائب کتا و مئے ہمراہداری ءَ کنگا۔ مئے یک جہدے، یک کوشستے، مئے مول مراد ہمیش کہ ما بلوچی زبان، بلوچی کہ ما زانتکار استاں، آ بلوچی زبان ءِ مڈیاں، آ ہما مراگش ءِ بہر جوڑ بکنیں۔ آہانی گند و نندے یا گلگدارے گوں شما بکنانیں تاکہ مئے بلوچی زبان، بلوچی لبزانک، بلوچی ایدگہ زبان ءِ تک و پہنات کہ استاں، آہانی دیمروی بہ بی۔ ہر وہدا چوشکہ ظہور شاہ ہاشمی شاعری انت کہ راجے کہ بہ بیت گنگ نہ مانیت، نہ مانیت، مانیت پہ اداروکی بزاں زندگ و مردار۔ راج ءِ مڈی استیں زبان ءِ، زبان است بی، راج الما است با۔ بازیں راج استیں بوتگاں، زبان ءِ چیر ترگ ءِ سبب ءَ گار و بیگواہ بوتگاں۔ ما مروچی مراگش ءَ شمارا اے گوشیں کہ مئے مراگش ءَ مروچی یک انچیں مہمانے کہ آئی بلوچی ءِ توکا یک مزنیں نامے استیں پہ بلوچی زبان ءَ، پہ بلوچی ایدگہ بازیں کرد استاں کہ آئی ءَ بلوچی زبان ءِ نمائندگی کتا، بلوچ ءِ نمائندگی کتا۔ مروچی مئے مہمان انت بانک زاہدہ رئیس راجی کہ آ اردو شاعرے مزنیں و بلوچی ءِ توکا بازیں آئی ءِ آزمانک، بازیں گداروک و بازیں تک و پہنادانی سرا کار کنگا انت۔ اشی ءَ چہ ابید باسک دیوان، باسک لبزانکی مجلس استیں، باسک ویب سائٹ استیں، آئی ءِ کارمستر انت۔ ما شمئے گند و نندا گوں بانک ءَ کنائینیں۔ بازیں گپ و حال ءَ وتی زند ءِ بابت ءَ، وتی ازم ءِ بابت ءَ الما گوں شما کنت۔ السلام علیکم بانک، ما شمارا مراگش بولان ءَ وش اتک کنیں۔ وعلیکم السلام۔ شمئے منت ءَ گریں کہ شما مئے واسطہ وہد کشتا، مارا شرپ بخشاتا۔ ما جستا اے وڑا بندات کنیں کہ شما مئے چاروکانا چیزے وتی زند ءِ بابت ءَ بگوشے بندات ءَ۔ اے گپ ءَ شمئے چہ دل ءِ جہلانکی ءَ منت واراں کہ شما منا اے موہ داتا، اے موقع داتا کہ ما شمئے چاروکان دیما چیزے وتی بابت ءَ گپ جت بکناں۔ چوش کہ ما ہر جاہ ءَ وتی کتابانی تہا مینشن کتا و پدا وتی گلگدارانی تہا پدر کتگ کہ منی نام زاہدہ رئیسی و نگد نام منی زاہدہ رئیس راجی۔ راجی، شاعری نام۔ جاہ مننداں کراچی ءَ، پمیشکا مروچی شما کراچی ءَ گوں من دیم پہ دیم اتاں۔ جی۔ و بن و بیہ مئے کسرکند دمگے، بگان، ہمانگورے ما، سیستان بلوچستان۔ سیستان بلوچستان۔ جی۔ ہمودے رئیسی کٹما گوں ما تعلق دارے۔ جی۔ تو حضور کہ چہ بلوچی ءَ پیش اردو ءِ تہا بوتگاں، چہ اردو ءَ پیش تو بزور کہ منی بندات چہ اردو ءَ بوتگ۔ آئی ءَ رند پدا آئی ءَ چہ رند پدا بلوچی ءَ۔ بلوچی ءَ بوتگ۔ جی، بانک، ما گپاں جستا اے وڑا دیما بریں، ببخشے، ما شمئے گپ گونڈ داشت۔ جستا اے وڑا دیما بریں کہ شما وانگ و زانگ ءِ پڑا داں کجا سر بوتگے، چنچو جماعت در برتا یا چنچو پدیانک ءَ سر بوتگے؟ منی وانگ و زانگ ءِ بابت ءَ شما اے بزانے کہ ہمک سفرے کہ دیما روان بیتگ، آئی ءَ چہ پد ٹریک عوض بیان بیتگ۔ جی۔ چوش کہ من اول سرا، منی گریجویشن ہستیں، بی ایس ہستیں، میڈیکل سائنس ءِ توکا، بایو کیمسٹری ءِ تہا ہستیں۔ جی۔ چہ کراچی یونیورسٹی ءَ چہ کنگ ءَ پد ما ارادہ ہمیشہ کہ کیمسٹری ءِ تہا، پرچہ کہ منی حب و واہگ آرگینک کیمسٹری گیشتر اَنت۔ نہ، یک پڑے بلے آ وہدا، جی، بلے آ وہدا منا استاداں اے گپے گوشت کہ بید چہ ٹیچنگ ءَ تو دگہ اے چت کو ہچ اتک نہ کنے۔ اولی سبب ایشی کہ تو بلوچ ئے، دومی سبب ایشی کہ تو کراچی ءِ لیاری ءِ جاہ منند ئے۔ جی۔ تو اے دوئیناں آ جاہ ءَ رسگ ءَ نیل انت کہ تو لوٹے یک سائنٹسٹ جوڑ بہ بئے۔ جی۔ اے نیل انت۔ شرتر بہتر ہمیشی کمپیوٹر سائنس ءَ جوائن بہ کن۔ بلے کموکے آنی غلط راہشونی ءَ آیاں نیشت کہ ما دیمتر ءَ پدا یونیورسٹی لیول ءَ کمپیوٹر سائنس ءَ دیما بہ براں۔ جی۔ آیاں گوشت مشکل نہ انت، تئی سن کسانیں، تو آرام سرا کت کنے، ہرچی ڈپلوما ءَ لگا انت، تو آئی ءَ روان بہ کن۔ من ڈپلوما، 2 سال ءِ ڈپلوما کت چہ سندھ ٹیکنیکل بورڈ ءَ۔ جی۔ ہمے وہدا کہ منی گریجویشن انگا لگے ءَ۔ چہ آئی ءَ ہمے دوران ءَ پدا ما پروموٹیو کمپیوٹر گائیڈ ءَ جاب چین کتگ، جوائن کتگ۔ پروموٹیو، بلوچ پروموٹیو انسٹیٹیوٹ ءَ ما چیزے وقت ءَ سروسز وتی داتگ ات۔ داتگ، جی۔ ہمے تو حضور کہ منی ابتدا بوت کارے گوں وانگ ءَ۔ جی۔ ہمے پڑا ما کار کنان کت، بچا کمو وانگا اسٹاپے ات، اکیڈمک ءِ پروفیشنل دیما روان بوت۔ پدا آئی ءَ چہ رند اوریکل ءِ تہا یک سالے ڈپلوما کت، ڈیٹابیس ایڈمنسٹریشن او ڈیولپمنٹ ٹریک ءِ توکا۔ شریں گپے کہ جتا جتائیں چیزاں شما کمپیوٹر سائنس ءِ توکا، پرچے کہ آ ٹائم پدا منی ٹارگٹ ہمیشہ من کمپیوٹر سائنس ءِ توکا وتارا پیک ءَ رسیناں۔ گڑا شما ماسٹر کمپیوٹر سائنس؟ نہ، ماسٹرز نہ کتو ما اے تہا، پرچے کہ یکی منی گورا منی فیلڈ میڈیکل سائنس ءَ، او منا کمپیوٹر سائنس ءِ واسطہ ضروری ہے کہ من بچے دگہ پی جی ڈی بکناں۔ جی۔ وتی دوئینانی لنکنگ ءِ واسطہ۔ جی۔ بلے استاداں کمو مس گائیڈ کو، گوشی انا تی وہد زوال بی، اے بیتے، آ بیتے۔ آ ما ویل دات۔ نوں یک مدتے ءَ پد تو بزرگ کہ من پدا بلوچی زبان ءُ لبزانک ءِ تہا ماسٹر۔ اے نیمگا حب بوتگ گیشتر۔ ہاں، اے زندے بابت، بانک ما شمے ازم ءِ نیمگا کائیں۔ شما چوش کہ ما پجار شمے کنائیں کہ شما اردو ءِ توکا بندات کتا۔ اردو ءِ شاعری، یک بلوچی زبان ءِ، یک مطلب تئی بلوچی مادری زبان ءِ چہ مات ءِ کٹا چہ رستہ۔ ترا، شمارا اردو ءِ شوق چطور بو شاعری؟ اصلا گپ اشی کہ شعری سنچ انسان ءَ چہ بندات ءَ بی۔ جی۔ چہ دنیا کیت ایں، چیزاں چاری، ماریت ایں، اگاں آئی تہا واجہ ہدایا یک سنچے داتگ، آ وت وترا پدر کنت ایں۔ جی۔ تو بزرگ کہ چہ در کسانی ءَ نویسگ ءِ تہا ما بوتگ۔ جی۔ گیشتر بلے نثر بیتگ آ وہدا۔ شعر ءِ بندات چہ 14 سال ءِ عمر ءَ کتا، آ ہم یک چیلنج ءِ بنیاد ءَ۔ منا معلوم نہ بیتا کہ من اے کارا کت کناں۔ اردو شاعری اردو شاعری ءَ۔ آ ہم یک نظم نویستگ ءَ یک چیلنج ءِ بنیاد ءَ۔ پدا آئی ءَ چہ رند روان کت اردو شاعری ءَ، پدا شریں استاد دست کپتاں۔ خاص کر پدا سوشل میڈیا ءِ سرا منا، یعنی مزن نامیں استاد، مزن کاریں استاد دست کپتاں۔ جی۔ آیانی راہشونی رسان بیت، آیانی دلبڈی رسان بوت۔ تو بزرگ کہ یک حسابے اردو ءِ تہا ما وتارا یک جاہے ءَ رسینتگ ءَ کہ رندا پدا یک گنگا اردو شاعراں چی کسے ءَ چی اثر زرتا یا متاثر بوتا یا ونتا آئی ءَ را؟ چوشکہ مزن مزن شاعر استاں، شما آناں ونتا، آں چی چیزے، مطلب، شمے آئیڈیل کسی استیں اردو زبان ءِ توکا شاعر؟ من شمارا یک گپے بگوشاں کہ من چونکہ اسکول ءِ زمانے ءَ من بیت بازی مقابلہ ءَ باز بہر زرتا بوتا۔ جی۔ گڑا آ زمانے ءَ منا اردو شعرانی وانگ ءِ حب بیتا، اردو شریں شعر گچین کنگ ءِ حب بوتا۔ جی۔ آ وقت ءَ ہم شریں شاعر ما ونتگ، بلے ما اے نہ چارتا شاعر ءِ نام کئے۔ ہاں، یک شعرے، یک حب بوتا۔ جی۔ یک شعرے ونتگ رندا معلوم تے غالب ءِ۔ یک شعرے ونتگ رندا معلوم تے امجد اسلام امجد ءِ۔ جی، یکے ونتا رندا قتیل شفائی ءِ یا افتخار احمد ءِ۔ اے نمونہ تو افتخار عارف ءِ۔ گوشگ ءِ مول مراد اش کہ شما درستیں شاعر ونتگ۔ ما وانگ ءَ درست ونتگ ءَ، اسپیسیفک تو گوشے کہ کئے چہ متاثر بیتگ ءُ دیما اتکگ ءُ اے چیز منی گورا نہ بوتا۔ بس اردو ونتا، اردو فہمگ زانگ ءِ کوشست کتا۔ ہاں، مئے پرچے کہ ما کراچی ءَ نندوکیں تو کراچی ءِ اولی زبان آ زمانے ءَ اردو بوتا۔ اچھا، ما بلوچی توکا کائیں، بلوچی چوشکہ ما گوش کہ شمے نثرا گوں یا آزمانک بہ بی یا نا، گدار بہ با یا کہ دگہ نوشتانک بہ با، شمے دوستریں تہر کجام تہر بلوچی توکا؟ بلوچی تہا ما گیشتر فکشن ءَ دوست داراں، کسہی لبزانک ءَ۔ کسہی لبزانک ءِ تہا تقریباً درستیں کاینت، آزمانک نویسی، گدار نویسی، کسمانک نویسی، اے درست کاینت۔ بلے۔ تو منا تقریباً ہمے تو گوشت کنے کہ کسہی لبزانک گیشتر دوست بی چہ اے دگراں۔ شما مارا چاروکاں گوشے کہ شما بلوچی یا اردو ءِ توکا شما چنچو کتاب چاپ و شنگ کتا یا نبشتہ کتگا؟ نثر بہ بی یا نظم بہ بی، اردو ءِ توکا شاعری، و چنچو دگہ کتاب استن کہ آنی سرا شما کار کنگا، شما لوٹے کہ دیما بیا نیادی ءَ؟ منی اولی کتاب چاپ بوتگ، آ اردو شعرانی دپتر ہے۔ ہاں۔ خواب گھروندہ۔ خواب، بلے۔ صحیح؟ جی۔ پدا ایشی ءَ چہ پد تو بزیر یک حسابے منی اولی اور آخری کتاب بوت۔ من پدا اردو یک نیمگے ءَ ایر کت۔ جی۔ ما چارت کہ دو زبانانی ما یک پاریگ ءَ کار نہ بی۔ او وہد بس درکار۔ نہ، وہدے چہ ابید اے زبان ءِ سرا آ زبان ءِ، آ زبان ءِ سرا اے زبان ءِ اثر وتی یعنی سانا دور دنت۔ جی۔ تو پمشکا یک وہدے ءَ یک چیز ءِ سرا کار بہ بی بہتر انت۔ بلے۔ اے کتاب ءِ 2 سال ءَ پد من بلوچی آزمانکانی دپتر بے قصہ ءَ منا واب واب نئے۔ نئے ما چارتہ جی، ہاں۔ آ چاپ و شنگا دات۔ پدا چہ آئی ءَ پد ہمائی وہد ءَ منی ہیالا سال ءِ توکا منی گدارے سرجم بوتگا، تو کہ زندے درورے۔ بلے آئی ءَ چاپ نصیب نہ بوتگا۔ چیزے منی وتی وڑا مہتل اتاں، ات من چاپ کنیں چو ارزانی کارے نہ ایں۔ پدا آئی ءَ چہ رند من دگہ کارے بنگیج کتگ ءَ، دگہ گداری ءِ سرا۔ جی۔ دومی پہناتے، سوری، پادے چیرے زمین۔ بلے۔ پادے چیرے زمین ءِ سرا۔ تو اے پدا ما وت ہمے سال ءَ جولائی ءِ ماہ ءَ ما چاپ و شنگ کت۔ آ کتاب تو کہ زندے درورے آ بلوچی اکیڈمی ءِ گورا ایر انت، جی۔ بلکہ ہمے زوتاں چاپی کننت۔ اے و بوتاں چاپ بوتگیں کتابانی۔ چہ ایشی ءَ ابید اے چاپ نہ بوتگیں کتاب کجام ایں؟ یکے دومی پہنات ایں کہ زند اکیڈمی ءَ گون ایں۔ جی۔ آ گچین نبشتانکانی مجموعہ ایں۔ بے قصہ من واب نہ ایں۔ شمے آزمانکانی یک کتابے۔ اے توکا باز وشیں لہتیں حقیقت زندے توکا، مطلب، ما چارتگیں یک دو کتاب کہ حقیقی شما ہما مئے بلوچ چاگرد ءِ عکاسی کتا۔ یک قصہ استیں نیمون ءِ سرا، منی خیال ءَ ہمائی بابت ءَ چیزے بگوش۔ دومی یک قصہ استے، یک آزمانکے استے کہ ادیب، نوکیں ادیب۔ نوکیں ادیب۔ ایشانی، اے شما چطور مارتگ؟ شمے فیلنگز یا مارشت چی بوتگ؟ نوکیں ادیب ءِ بابت ءَ من شمارا اے بگوشاں کہ اے یک گنگ ءَ یک فکرے اتک ذہن ءَ، منی دیما ہچ درور نیست۔ بلے۔ بس من نویسان کت کہ یک آئیڈیل رائٹر چی بوت کن، یہ مجبوری چی بوت کن۔ من نویسان کت، یک حدے یار ترسینت، رندا کہ اولی برا کہ من باسکا ایر کت، بلے۔ منا معلوم بوت کہ مئے بلوچ چاگرد ءِ تہا ہم بازیں انچیں ندکار ہستاں کہ وتی ندا بہا کنگی آں۔ بہا کنگ۔ مجبور آں، لاچاری است، لاچاری ءِ سببا۔ جی۔ پہ دگراں چی نبشتانک نویسگ دیگی آں، گوشتانک نویسگ دیگی آں، ریسرچ پیپرز نویسگ دیگی آں۔ گڑا شما چی مجبوری آں۔ اے پہ زبان ءِ واسطہ شریں چیزے کہ من وتی چیزا، منی مارشت ایں، منی فکر ایں، منی سوچ ایں، منی ترا دئیں، تو اے پہ بہا زورے وتی ناما وژنام کنے۔ اے شما چی گوشے، اے زبان ءِ سرا چی اثر دور داں؟ ارے تو اے ندکارے وتی جندے سرا ہم ظلمی، او زبان سرا ہم ظلمی کہ راستی دیما نیتی۔ جی۔ بلے مشکل ایشی کہ مئے گورا انچو کہ مئے چاگرد جند پدمنتگی۔ جی۔ چاگرد تہا مئے کہ نویسوکاں، خاص کر نویسوک، ایشاں چہ گیشترین ان گورا روزگار نیست۔ ضرورت زندگی اگر ایشانی یک نہ یک جاہے چہ پورا بہ بنت، آیانا وتی ند بہا کنگ ءِ ضرورت نہ انت۔ آنی اگر ند جاگہے زورگ، مطلب یک انچیں پلیٹ فارمے بہ بی کہ آنا نبشتہ کنگ ءِ زر برسی، چوشکہ ہاں، بازیں است، بازیں ویب سائٹ است۔ بلے پاکستان ءِ تہا، ما شمارا بگوشیں، پاکستان ءِ تہا ند ءِ ارزشت نیست۔ نیست۔ ادا مزنیں مزنیں شاعر، ادیب، ما و بلوچ ایں، مارا و پیسرا چہ جنگ بوتگیں، بلے ہمے کہ در بلوچاں یا درآمداں، آ ہم ہمے گلہ کنگی انت۔ جی۔ اے مئے تھرڈ ورلڈ ءِ اے پرابلم ہستیں۔ جی، انچوش کہ بانک، ما گوشت کہ شما بازیں جاگہ ڈنے ملک ہم شتگے، زبان، بلوچی زبان ریپریزنٹ کتا، آئی نمائندگی کتا، شما کجام ملک پہ بلوچی زبان نمائندگی یا کہ بلوچی اے وڑیں دیوان شتگے؟ سال 2014 ءَ اپسالا یونیورسٹی کہ اپسالا شہر ءِ توکا سویڈن ءَ، جی۔ آیانا یک دعوت نامہ دیم داتگ ءَ، بلوچی سیاہگ ءُ راست نویسی ءِ سرا آیانا یک پروپوزلے داتگ ءَ۔ جی۔ ما، مئے سرا دیم داتی کہ ایشی باسکا ایری بکنتاں، بچارے کہ بلوچ ایشی سرا چے چمشانک دیں، چمشانکانی مارشت چی ایں؟ مارشت یعنی چی ایں، جی۔ چہ قبول کناں یا نہ کناں۔ ما اودا شنگ کت، شنگ کنگا پد ما وت ہم ایشی سرا فکر جت، من بازیں چیزے ایشانی گپانی سرا جی۔ ایراد گپت۔ وہدے کہ ما دیم داتاں، ایشاں گوشت کہ بیا اسکائپ سرا ما گوما کانفرنس۔ تران بکنے، جی۔ کانفرنس بکنے تا۔ جی، جی۔ ما گپ اسکائپ سرا کہ اتکیں، ما وتی نقطہ سرا اوشتاتگ اتاں، آیانا منا گوشگ ءِ جہد کت کہ مئے اے گپانی بنیاد اش انت۔ جی۔ من وترا زبان زانتی و نہ گوشاں، بلے من بازیں زبان زانتی ءِ یا لنگوسٹکس ءَ چہ گوں ہمگرنچیں کتاب آ وہدا ہم ونتگ اتاں۔ گڑا آیانی گیشتریں پوائنٹس من نہ منتاں۔ بلے۔ گڑا آیاں یک گپے گوشت، زاہدہ ما کانفرنس ایر کنگ ءَ ایں فیب ءِ ماہ ءَ، تو یک کارے کن، مئے کانفرنس ءَ بیا بہر بزور، وتی گپاں دیما بیار۔ منی پرچے کہ مول ءُ مراد نیست، من ہبر وتی پت ءِ سرا دور دات، من گوں منا رضا نہ رسیتی۔ جی۔ آیاں گوشت اجازت ما ترا دیائیں۔ بلے۔ خیر، اے حوالے ءَ چہ ما درکپت شتیں، من اتیں اور مکران ءَ چہ مہلب نصیر زرتگ اتیں۔ بلے۔ ناکو بندیگ ءَ، عبدالواحد بندیگ، عبدالواحد بلوچی بندیگ، اکیڈمی ءِ، جی۔ ناکو بشیر احمد ءَ، من چہ پاکستان ءَ چہ ڈاکٹر حامد ءَ۔ بلے۔ ڈاکٹر حامد ءِ جند ءَ او نوائے وطن ءِ چشیں احوالکارے یا منی خیال ءَ یعنی کارگشادے ہم، جی۔ راشد صاحب، اے ہم گون ات۔ بلے۔ ما شتیں اودا کانفرنس بوت، کانفرنس ءِ تہا بازیں چیزے آناں دیما یاورت۔ جی۔ تو ہما کانفرنس ءِ تہا یک گپے ءِ سرا، یک پروپوزلے ءِ سرا تو بزور کہ مئے درستانی باسکانی، یک، تو بزیر کہ آیانا منگ بوت۔ جی۔ منگ ءَ پد ایشاں گوشت کہ شریں، ایشانا ما ہمشی دیما بریں۔ گیشتریں گپ خیر آناں وتی دیما ایر کتاں، چیا کہ اودا بنیاد ہمیش ات کہ ہمینچو گیشتر مردم ہما نقطہ ءَ قبول کنتیں، زورگ ہما بیتیں۔ جی۔ تو درائیں گپ یعنی کہ درستیں باسکانی شنا منگ ءَ چہ رند دیما یارتاں، ما پاکستان ءَ اتکیں، ادا آہگ ءَ چہ پد ما تاک ماہتاکاں وتی شنگ کت۔ شنگ کتاں، جی۔ چیزے وقت ءَ رند آیانا وتی کہ رپورٹ دیم دات، آ کمو عوض بیتگ ءَ۔ بلے۔ کمو کہ عوض بیتگ ات، کمو مٹ بیتگ ات۔ جی۔ تو بس کانفرنس ءِ مول ءُ مراد ہمیش ات۔ ہمیش ات۔ ہمیش ات۔ جی، ما گپاں کمو گونڈ داریں۔ عزت مندیں چاروکاں، مراگش بولان کراچی ءَ مروچی مارا شرپ بخشاتہ بانک زاہدہ رئیس راجی کہ باسک لبزانکی مجلس ءِ کارمستر، شاعرے استیں اردو ءِ توکا و بازیں آئی آزمانکانی سرا آزمانک نبشتہ کتگاں۔ و چونا اگاں ما بچاریں بلوچ راجدپتر ءِ توکا زالبول ءِ یک مزنیں کردے و اے یک مزنیں بارے کہ بانکا وتی کوپگا کتا۔ ما اگاں بچاریں راجدپتر ءَ تو چاکر ءِ گوار بانڑی ءَ ما الما بے ہیال نہ کنیں کہ آ ہر وڑیں پڑ ءَ یا ہر میدان ءَ گوں آئی ءَ ہم کوپگ بوتہ۔ ما گپ ءُ تران ءَ بانک دیمتر ءَ بریں، ما لوٹیں کہ شما یک شاعری مراگش ءِ بہر جوڑ بکنیں و ما پدا اوشتی زوریں، اوشتا چہ رند پدا وتی گپ ءُ تران ءَ ما ہمے وڑا برجاہ داریں۔ شما چی گوشدارگ لوٹ ات؟ ہرچی مئے، ما کہ شمارا وشتر بی مئے گوشداروکانا یا چاروکانا، بلوچی ءِ توکا بی یا اردو ءِ توکا بی، ہما کہ شمارا دوستر بی پما۔ یک لچھے ہستی، سرحال انتی بشارت۔ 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 مئے زمین ءَ وتی باتن ءَ وپتگیں واہگانی دل ءِ عاقبت پرستگ۔ مئے زمین ءَ وتی باتن ءَ وپتگیں واہگانی دل ءِ عاقبت پرستگ۔ مئے کہ آجوہیں مرگانی چیہالگاں آزمان لرزتگ۔ مہر ءِ پہنات ءِ شوہاز ءَ سر گپتگیں پدگراں تم کتگ۔ بے مرادیں دلاں بے نگیں یات ءِ ساہگ پتایگ نہ بنت، ارس مایگ نہ بنت۔ واہشانی پریں انگرانی سرا پاد سوچگ نہ بنت، ٹپ دوچگ نہ بنت۔ رژن ءِ دست ءِ دل ءَ کشک ءِ مٹینگ ءَ تو کہ بے سوب ات ئے، من ہوں دردیگ اتوں۔ تو گڑینتگ چہ واب ءَ ہما ساہت ءَ، زندمانی وتی گڈی دیدار ءَ چمانی آدینک ات ئے۔ کس نہ مانیت کہ وابانی تاویل ءِ پژدر ملامت بہ بی۔ کس نہ منیت کہ وابانی تاویل ءِ پژدر ملامت بہ بی۔ بہت ءِ استار ءِ ہوری جتائی بہ بیت۔ بیا دوبر ماسگی بلکاناں گشین۔ مارا دروگیں تسلائی ہمراہ بہ دے۔ راستی ءِ پتر ءَ گوات سگت نہ کنت۔ راستی ءِ پتر ءَ گوات سگت۔ زرد ءِ پاسانی تاویل پچ گپتگیں نود کسہ کن انت۔ پاد ءِ چیر ءِ زمین چہ تہا کنزتگ۔ گام گام ءِ مسافر نی ہمراہ نہ بنت۔ منتوار۔ پاد ءِ چیر ءِ زمین چہ دل ءَ چہ تہا چہ تہا کنزتگ۔ باز وشیں شاعری ات بانک زاہدہ رئیس راجی۔ شمئے گوشانی ندر کو، مراگش بولان ءِ ہمراہداری ءَ بکنے۔ ما پدا کائیں وتی گپ ءُ تران ءَ برجاہ داریں۔ جی، عزت مندیں چاروکاں، یک برے پدا شمارا شمئے مہماندار are be Baloch مراگش بولان ءِ توکا گوں دل ءِ جہلانکی ءَ وش اتک گوشی۔ مراگش بولان ءَ مروچی مارا شرپ بخشاتہ بانک زاہدہ رئیس راجی، باسک لبزانکی دیوان ءِ کارمستر، یک باز جوانیں شاعرے۔ ما گپ ءُ تران ءَ دیمتر ءَ بریں ءُ گیشیں جست ءُ پد چہ بانک ءَ کنیں۔ بانک، من انچوش سرپدوں کہ انوں زوت بلوچی زبان ءِ بابت ءَ، بلوچی زبان ءِ درگت ءَ یک دیوانے ٹاہینگ بوتہ ڈیرہ غازی خان ءَ۔ آئی ءَ شما چون گندے؟ اے دیوان پہ زبان ءَ چنچو سوبمندیں، چنچو کارآمد بی دیما؟ منتواراں کہ شما اے جست منا کت۔ ڈیرہ غازی خان ءَ چنائی ءَ سرپر الگ ایں، چیزے وقت بی کہ آ لوٹنت اودے بلوچی سلیمانی گالوار ہم دیما بیتیں۔ بیتیں، جی۔ آ لوٹگیاں کہ ڈیرہ غازی خان یونیورسٹی ءِ تہا بلوچی ڈپارٹمنٹ بنگیج کنگ بہ بی۔ جی۔ آ لوٹگیاں کہ ہمے رنگا مکران کاریں، ہمے رنگا سلیمانی گالوار ءِ سرا ہم کار اودا دیما بروتی۔ تو اشاں ہمے زوتا کہ دیوان برجم داشتگا، اے شعری دیوانے آ کہ اشانا چہ سرجمیں پاکستان ءَ بلوچی شاعر لوٹائینتگ بیتگ۔ جی۔ چوشکہ چہ کراچی ءَ اسحاق خاموش گون بیتگ۔ بیتگ۔ او ما چو کہ گندگ ءَ ایں کہ ڈاکٹر حامد کہ مزن شاہ دربرجاہ بلوچستان ایں، اے حوالے ءَ گیشتر چین حب و واہگ داشتگ۔ داشتگی او اے کاراں گیشتر گون ایں۔ تو ما اے چیزا بس یعنی کہ پازیٹیو چارگ ءَ ایں کہ اے اولی بر بیتگ کہ آیانا چو دیوانے ایر کتگ او مردمانا بہر زرتگ، پدا نشانا اے لائیو فیس بک ءِ سرا پیش دارینتگ، یک شریں گامگیجے ایشانا زرتگ۔ و پدا ایشانی دومی جہد ہمیش ایں کہ بلوچستان، ہمودے ڈیرہ غازی خان یونیورسٹی ءَ بلوچی ڈپارٹمنٹ بنگیج بکننت۔ اے یک جوانیں چیزے۔ منی چم نظرا ایشانی اے کار بلوچی زبان ءَ دیم پہ اسٹینڈرائزیشن یا مناکی ءِ نیمگا بران کنت۔ انچو شما اسٹینڈرائزر ءِ گپ جا کہ اسٹینڈرڈ بہ بی، چوشکہ سندھی زبان نا، گالوار و ہر کلومیٹر، چنچو کلومیٹر سرا مزن چینج بی، انچیں گپ بی استے، بلے زبان وردے کہ سندھی لکھگ بی، ما دیستا اسٹینڈرائزر ہے یا ٹٹا بہ بی یا نواب شاہ بہ بی یا سندھ ءِ ہر جاگہ بی، کراچی، آ مطلب آرا یک اسٹینڈے است انت۔ بلوچی پرچہ مطلب اسٹینڈرائز نہ انت؟ ایشی سبب چی انت؟ یکی گوشی مطلب رومنائز بہ بی، یکی گوشی مطلب سید ءِ ہما راہ و راہبند بہ باں، یکی گوشی کہ اردو ءِ سجیں ہما آب بہ باں۔ ایشی سبب چی انت؟ یک پلیٹ فارم ءِ سرا چیا نیتکگ انت؟ یک مزنیں گپے و ایشیں کہ مئے بلوچ ءِ طبیعت ءِ توکا ہم استیں، من نہ کشت ہلار نہیں۔ جی۔ سید ءِ اگاں کارے من پرچے بہ مننی؟ منی پا جی۔ صحیح۔ یک گپے ایشی اگاں سید ءَ کار کتگ، ہما کہ زبان زانتاں، ہما کہ ہمے زبان زانتی پڑا کاریں آں، جی۔ پرچے کہ یک اکیڈمک وانگی، یک ٹیکنیکل کار۔ باید ٹیکنیکل چیزاں ٹیکنیکل وڑ و پیمیا گیشینگ بہ باں۔ جی۔ تو بل انت کہ ہما مردم چہ بچاراں کہ آئی پڑا کاریں آں، وانگیں آں، اشانی اسکالرز آں، آ شرتر اے چیزا چارت کناں۔ بلے مئے گورا یک المیہ ایشی تو بزور کہ ہر کس کم و باز بلوچی زانت، اگاں ایران سائیڈ مردماں آ گوشی فارسی تبا گوں نزدیکی بہ بی۔ نزدیکی بہ بی۔ ہر کس کہ اردو نویسگ ءَ گوشی اردو تبا گوں نزدیکی بہ بی۔ سندھی نویسگ ءَ گوشی سندھی تبا گوں نویسگ نزدیکی بہ بی۔ نزدیکی بہ بی۔ گپ ایشی پر اسٹینڈرائزیشن ءَ مدام اے چارگ بیتیں کہ کجام گالوار وتی اصل ءَ گوں نزدیک گیشتر۔ چوش کہ سید ءَ دیما یارتگ مئے مکرانی گالوار دیما یارتگی کہ آئی ءَ درستیں مکران ءِ ہما بن توار، ہمانی آب گچین کتگ، بدل توار آئی ءَ نہ زرتگ۔ مثالی مئے سلیمانی گالواریں یا رخشانی گالواریں، آ پمشکا قبول نہ کنگی آں مئے اے راہبند ءَ، آ گوشی آں مئے گالوار ءَ ایشی توکا گنجائش دئیگ نہ بوتا۔ بلے بانک، اسٹینڈرائزیشن ءِ کہ قانون ءِ، اسٹینڈرائزیشن ءِ حسابا ہما نمونہ چیزا ترتیب بدے کہ درستی منوک بہ باں۔ بلے بازیں مردم بانک چوش گوشن، بے بخش کہ من تئی کمو گپا چو من انٹرپٹ کنگا، باز مردم چوش گوشن کہ مئے کرا کاپ نیست انت، دو نقطہ والا نا، بازیں آب نیست انت کہ اردو ءِ توکا است انت۔ چوش کہ ما قرآن لکھاں، قرآن اگہ تو آوڑا قرآن بہ لکھے تو آئی معنی ہم چینج بی، اے چیز ہم چارگ لوٹن۔ بازیں انچیں لفظ استن کہ تو وتی بلوچی آبانی توکا لکھے، آئی معنی چینج بی۔ چوش کہ نامے بہ بی یا کہ انچیں یک پراپر نامے بہ بی، یک انچیں پراپر لفظے بہ بی، شما اے بابت چی گوشے گڑا؟ بچار سید ءَ ہم نامانی گی یک فکسڈ قانونے نہ دات۔ سید ءَ ہمے گوشت کہ اگاں منی دستا بوتیں من بدل کتگ اتاں۔ گوشی اگاں منی دستا بوتیں۔ آئی ءِ وتی کتاب ہم ظہور شاہ ہاشمی ہما رنگا ایں ہما رنگا۔ کہ ایدگہ نویسنتیں۔ ہاں۔ صحیح؟ تو نامانی گی آئی ءَ راہبندے نہ داتگ، بلے دگہ چیزے و راہبندے داتگ نا۔ سیاہگ چے نمونہ ایں؟ مسئلہ ایشی ادا مردم ضد کنگیاں، ہمزہ مبی، ہمزہ زبر مبی، ہمزہ پیش جا وا بہ بی۔ بابا وا آلریڈی استی مئے گورا۔ ہاں۔ پدا دومی گپ اشی کہ سیاہگ ءِ مطلب اے نہ انت کہ تو لکھت فقط لبزانک ءَ کار دئیگ ءَ۔ تئی سیاہگ ءُ راست نویسی ءِ راہبند انچوش بہ بی کہ آ تئی سرجمیں زبان ءِ لوٹاں پورا بہ کنت۔ انی مثال دگہ گالوار آ گوشگے ما سید ءِ راہبند ءَ نہ زوریں۔ جی۔ شما یہ سیاہگ ءَ زرت کنیں۔ سیاہگ ءَ بزورے شریں۔ شما گوشے ما قاف ءِ جاہ ءَ قاف زوریں۔ قاف۔ بابا بزوری، منا گوشگے شمارا۔ بلے ہما کہ رہبند و بن رہبند کہ سید ءَ داتگ آں، ہما ردانی ہما ردانی سرا کار بکنے نا، چپ و راست مکنے تا۔ بلے۔ پدا ہر یکے دیم پہ وت مہ بی، شما کہ گوشت سندھی ءَ۔ جی۔ سندھی اسٹینڈرڈائز کتگ ءَ۔ ہاں۔ ما وت سندھی یک مردمے ہما گپ جتگ ءَ کہ ہما زبان زانتے، آیانی اے کہ نویسگ ءَ ایں، انوگیں اے کہ زبانی بندات ءَ آیانی، ما چے گوشنتی سیاہگ و راست نویسگ جتا بیتا، انوگیں جتا ایں۔ جی۔ کم کم ءَ آیانا زوران کتا، یک جاہے اتکا رستگ۔ و انو اگر ما چو بزانیں سید ءِ زورگ بوتا۔ بوتا۔ ہاں، زورگ بوتا۔ اچھا بانک، اے پادے چیرے زمین یک، من خیال ءَ شما چی گداروک۔ جی۔ ایشی ءِ دیمدرائی ما اشکتا شما سیستان بلوچستان ءَ کتا۔ جی۔ شما اے وڑیں دیوان اینگو مطلب کراچی یا مئے بلوچستان، شمارا کدی موقع، اگاں ایشی ما دیمدرائی کراچی ءَ بکتیں یا کہ ما وتی نزدیکیں بلوچستان ءَ بکتیں، وشتر نہ بوتگ؟ سر، اولی گپ ایشی، منی جند ءَ کتابانی دیمدرائی ءِ حب و واہگ ہچبر نہ بوتگ۔ اگاں بوتیں منی شعرانی دپتر بوتگ، جی۔ منی آزمانکانی دپتر بوتگ۔ اے کتابے کی قصہ اے بوت کہ وہدے کہ چاپ بوت، مارا ہمے دوران سفر ءَ در کپگی ءَ، تو آیانا حال رست، آیانا پیامے دیم دات کہ ما تئی کتاب ءِ دیمدرائی دیوان ایر کنگ لوٹیں۔ جی۔ چنائی ءَ اودا منا چہ دو جاہ ءَ دست آفر رستگ کہ ما تئی کتاب ءِ دیمدرائی دیوان ءَ سیستان بلوچستان ءَ کنگ لوٹیں۔ تو من گوشت شر ایں، ہرچی پیش کپیت۔ بلے۔ اگاں اے رنگی آفرے منا اے بلوچستان ءَ چہ دست بہ کپتیں، ما اتمن دلگوش داتگ۔ یا اگاں ہمدا کراچی ءَ چہ منا آفرے برستیں، ما اتمن کتگ۔ چنائی ءَ منا اردو کتابے آفر آرٹس کونسل ءَ رستگ کہ تو بکنے۔ بلے منی چم نظر ءَ دیم کتابانی یک بر دیمدرائی بی، 50 رندا نہ بی۔ نہ بیتیں، جی۔ نہ بیتیں۔ دومی گپ ایشی، کتاب پبلسٹی وت کنگا چہ بہتر ایں، کتاب وت پجار جوڑ بی۔ وت پجار جوڑ بی۔ اگاں یک چیزے نبشتہ کتہ شریں وڑے ءَ، آ وت الما پجار جوڑ بی۔ جی عزت مندیں چاروک و گوشداروکاں، مروچی مئے مراگش ءِ براہ انت، مارا شرف بخشاتہ بانک زاہدہ رئیس سراجی۔ بانک، ما لوٹیں کہ یک دگہ اردو شاعری مئے مراگش ءِ بہر جوڑ بہ بی و مئے گوشداروک استاں، آہانی تب انگت وشتر بہ بی۔ منتواراں شمئے۔ یک نظمے، اے ہم باز وقت نہ گوستہ، ہمے زوتاں نوشتہ کتگ۔ سرحال انت واپسی کا سفر۔ جی، ارشاد۔ میں کہ ابہام کے راستے سے پرے، میں کہ ابہام کے راستے سے پرے ڈھونڈتی تھی جسے، وہ یقین بے یقینی کے مسند پہ بیٹھا ہوا کوئی ابہام تھا۔ گر یہ سچ ہے تو کیوں تیرگی میں مجھے روشنی کا گماں ہی پلٹنے نہ دے؟ ہم نے مانا کہ ہر لوٹنے کا سفر اپنے اندر تھکی یاد کی گٹریاں باندھ کر جب پلٹنے کی رہ پر چلیں، کرب لمحوں میں بے ضبط موتی بھی پلکوں پہ آ کے تھمیں۔ باز وش۔ ہم نہ چاہیں گے لیکن تعاقب میں ہوں گی وہ پرچھائیاں، خواب زاروں پہ پھیلی وہ تنہائیاں، شب کے گہرے پڑاؤ پہ روشن چراغوں کی امید بھی ڈگمگانے سے پہلے پریشان تھی، پل کو حیران تھی۔ وہ جو موجود ہے کیسے کر دوں نفی، وہ جو موجود ہے کیسے کر دوں نفی؟ بے دھیانی میں مڑ کر جو دیکھا تمہیں، ضبط کی ساری کڑیاں سمیٹے ہوئے گہری آنکھوں کے سیلاب میں بہہ گئے۔ تم سے میرا یا مجھ سے تمہارا سفر۔ منتوار۔ باز وش، امید کناں کہ شمارا اے باز وشیں شاعری بانک ءِ دوست بو۔ باید زورے یک کسانیں اوشتے، مراگش بولان برجاہ انت، ہمراہداری انت are be Baloch ءِ، مئے ہمراہداری ءَ بکنیں۔ جی، گلیں چاروکاں، یک برے پدا وش اتک کنیں شمارا مراگش بولان ءَ۔ اے گوشیں کہ شمئے باز منتوار کہ شما مئے گوما ہمراہداری کنے۔ یک برے پدا اے گوشیں کہ مراگش بولان ءَ الما سبسکرائب بکنے و اے سفر ءَ مئے ہمراہداری ءَ بکنے۔ مروچی بانک زاہدہ رئیس راجی مئے مراگش ءِ مہمان انت۔ ما گیشیں گپ و تران کنیں، وہد روان انت، جنزان انت و باز وشیں گپ و تران و باز جوانیں سرپدی آئی ءِ ازم ءِ بابت ءَ شمارا رسگ ءَ انت و اے دگہ بازیں سرپدی رسگ ءَ انت۔ بانک، ما گپ و تران ءَ انچوش کہ شاعری و نثر ءِ توکا شمئے بازیں چیز است، مواد است۔ ما یک جستے چوش کنیں کہ آزمانک، ما جستا اے وڑ کنیں کہ لچہ اور دستونک ءِ توکا فرق و تفاوت چی انت؟ شما چی گندے چی؟ لچہ و دستونک ہر دوئیں شاعری ءِ تہر انت۔ لچہ ءِ بنگپ یکے بی۔ چوش کہ انوں من بلوچی ءِ تہا ونت، اردو ءِ تہا ونت، جی۔ شانی سرحال بنت و بنگپ یکے بیت۔ چہ بندات ءَ بگر تاں آخری ءَ ایشانی یکیں رنگ ءَ تو یکیں گپ ءَ پدر کنگ ءَ ئے۔ جی۔ یکیں کسہ انت۔ دستونک ءِ ہر یک شعرے وت یک کائناتے۔ الگ یک دستونک ءِ تہا اگاں 10 شعراں دئینانی بنگپ جتا بیت کن، جی۔ یک پیمے بیت کن، بلے ہر یک شعرے وت سرجمے، بزاں ہر دو بند یک شعرے، ہر دو مصرع یک شعرے جوڑ کنتے۔ و پدا دستونک ءِ رہبند اشیں کہ آئی ءِ سرا سرحال دئیگ نہ بی۔ چونکہ بازیں کس ما گندگے آں کہ سرحال دئینتے، سرحال دئیگ نہ بی۔ پدا غزل ءِ تہا کہ اگاں آئی ءِ بنگپ یکے، گڑا آ تسلسل ءِ توکا کیتے دیما، آئی ءَ گوشاں غزل مسلسل۔ ردی برجاہ۔ ہاؤ۔ غزل ءِ تہا چیزے لوٹ آں کہ آئی ءَ چہ لچہ ءَ جتا کنتی۔ غزل ءِ تہا مطلع یعنی بنداتی شعر بوگ ضروری ہے، مقطع یعنی گڈی شعر بوگ ضروری ہے، ایشی ءِ تہا پیش رد بوگ المی ہے، رد یا ردیف۔ بلوچی ءِ تہا کہ رد گوشنتی، اے منی چم نظر ءَ شر و نہ ایں، ردیف ایں بنیادی طور ءَ رد۔ کہ ہاؤ، ردیف، قافیہ، یعنی پیش رد، پدا تئی ہما چی گوشنتی مطلع، مقطع، کہربند، تلمل بند، و پدا گلنام ہما جاہ کہ تئی گڈی گلنام مقطع توکا بانک کہتے۔ مقطع توکا۔ اگا شعر توکا مقطع مہ بی گڑا چا غزل گوشگ نہ بی؟ بوت کن، بازیں جاگہ مت کہ شعرانی توکا مقطع نیست۔ انو یک رواجے بوتا، یک دودے مردمانا بنگیج جوڑ کتا۔ کہ اگاں یہ تہا مقطع تہا نام مہ بی، گلنام مہ بی، دگہ کی دزتی کن۔ ہاں، دزتی کتے۔ اچھا بانک، شما ندکاری بازیں وہدے کنگا، شمارا ایراد گرگ بوتا، وہدے شمارا ایراد گرگ بی گڑا وہدا شمئے مارشت چی با، شما چی سوچے، چی فکر کنے؟ اگاں بچارے ایراد و چہ منی در کسانی گرگ بوتا کہ اگاں اولی برا منا بلوچی پربند پیش دارگ سرا اے گوشگ مہ بوت کہ ترا بلوچی نیت۔ من پہکا بلوچی آواز ءَ ویل بلے شما سرپد نہ بے کہ ایراد گرگا چہ مردم گیش مضبوط بی، گیش چیز۔ گوشاں، ہر چیزے یک عمرے بی، یک وقتے بی، یک تجربہ بی۔ جی۔ یک 13، 14 سالے یا 12، 13 سالے گونڈو آ تو چی گوشت کنے کہ تی بلوچی شرے شر نے؟ اے بوت نہ کن۔ بلے یک مردمے آ کہ مثالے شر نویستگ، نویسگ ءِ بندات ءَ چی بچ اگر ایراد گرگ بی، آ سرپد بی کہ منی شری ءَ بئیگ ءَ۔ آ جاہ آرت کن کہ پہ کست و کینگ ایراد گرگ ءَ، اگاں نہ پہ منی راہشونی ءَ گرگ ءَ۔ منی بلے یک وتی یک تبے بیتا، ما ایراد ءِ سر کدی زار نہ گپتگ۔ اچھا، وہدے تو ایراد گرگ، مطلب دل پروش نہ بوتگ شما؟ شمارا سکین کئے داتا، مطلب دلبڈی کئے داتا اے پڑا کہ مطلب شما مروچی اتکگے انچو کسے یک اسٹینڈ یہ سر ہے، یک ضرور انسان ءَ را یک سکین دیوکے بی کہ مطلب دلبڈی دنتے۔ وہ بلوچی ءَ گپے جنن کہ اشتر وتی بارا وت با، بلے واہندے جی و جان لوٹیت۔ ترا اے درگت ءَ کسی سکین، دلبڈی کہ ترا اے اسٹیج ءَ تک اتکا رسینتگش؟ بچار، اولی دربرجاہ و لوگی۔ بالکل۔ منی کماشی یک گپے بوتا، منی اسکول زمانگ ءَ۔ جی۔ تو ہرچی کنگ لوٹے کت کنے۔ منی نیمگا چہ ہچ تئی سرا پابندی نیست۔ بس یک چیزے ما شموش کہ تو کئے، بالکل۔ پشپد کئے اور تئی حد کجام۔ بس۔ دگہ تو ہرچ کارے کنگ لوٹے، ما تئی پشتا اوشتاتیں۔ شمئے گوشگ مول مراد اش کہ شمئے کماش اے ردا بنداتا، بنداتا۔ بزر کہ منی لوگ بوتا۔ پدا وقتی کہ من دیوانا بار زرت، اسکول ء، کالج ء، یونیورسٹی ء، تو منی استاد پدا بوتگاں۔ آ وہدا کہ آیانا من دلبڈی داتا۔ داتا۔ ما ہرچی ونتگ، آیانا گوشتا، ہاو انگت، انگت شرتر بکن، تو شر نویسگا ئے، شر کنگا ئے۔ پدا کہ وقتے بلوچی لبزانک ء نیمگا اتکاں، تو منی چم نظرا اولی مردم کہ ما یہ نام اگر مگراں زیادتی بی، ناکو عبدالصمد امیری ء۔ ناکو عبدالصمد صمد امیری ء کہ آئی ء وہدے کہ من وتی بلوچی لغت اولی رندا پیش داشت کہ ناکو من اے سافٹ کاپی اڈ کتا بلوچی ء۔ ہاں۔ اول ء ہمے گوشتی، گوشی، اماں اے بلوچی رنگا وا نہ انت۔ ہاں۔ گو ناکو تو منا سوج بدے، من چو بکناں۔ ہاں۔ گڑا ہما جاہا کہ من اڑتگاں یا منی بلوچی ء تب ٹگلتا چہ اردو ء نیمگا شتگ، گڑا آئی ء گوشتا، اماں اے چونیں چوشی۔ بانک، بلوچی ء گوشتنے ہستیں کہ ستر دانا ء بلے نادانے بپرس۔ مطلب ستر اگر تو دانا ء زانتکار ء، نادانے بپرس۔ چی مطلب اش کہ تو چیزے کنے چہ مردماں، مطلب وتی دلے گا بلے پیش بداری۔ پیش بداری۔ شما چیزے انگت لکھے، انگت چیزے تیار کنے۔ چوشیں مردمے ہستیں کہ شما آئی ء چی مشورہ گرے یا پیش دارے کہ اے چیزے من لکھتا، ایشی وتی مارشتاں بدے یا وتی حیال و لیکاں درشان بکن۔ ہاں جی، اے گپ و ہستے، من ہچ چیز کہ منی کتابی دروشم ء بیت، من آئی ء بے ارچاری کنائینگ ء، بے دوبر چارگ ء من دیما نیاراں۔ جی۔ ایشی ء سبب ہمیشی کہ من گوشاں بلکیں غلطی بوت کن، بلکیں من انچیں چیزے پش گیتکا۔ جی۔ اولی یعنی شما بگوشاں کہ دو مردم وچا بندات۔ بندات ء۔ جی۔ ما آیانا کار بندگے آں۔ جی۔ یکے ڈاکٹر ناگمان ایں، ما یہ کار بندہ ستر دزگٹ ایں۔ بلے۔ ضیاء بلوچ ایں، ما یہ حتماً کار بندہ کہ ستر تو دزگٹ ایں۔ پدا چہ آیاں ایشاں چہ پیسرتر حسن جانان بیتا، جی۔ استاد بیتا، باسکے سرا آیاں گوما ہمراہداری کتا بیتا، ما آئی ء پیش داشتگوں کہ اگر بچارے آزمانکاری ء بنداتا آئی ء نام ما نویستا کہ بانک، وہد کم ایں، ما شمئے گپا گونڈ داراں۔ باسک شما نام گے، باسک شمارا چے مطلب، شما چون اے دماغ ء ذہن ء توکا گپ ات کہ منا یک پلیٹ فارم باسک ء دروشم ء ایر کنگی کہ مئے لبزانک استیں، مئے ادب، مطلب زبان استیں دیمروی کا، آئی اے درگت ء شمئے کمک کئے کتا؟ آیا شما وت فرد واحد وت اے کارا کتا، دگہ مردمے شمئے کمک کارے گون بوتا؟ باسک ء بنگیج کنگ ء اولی ریزن و اے بیتا کہ گیشتر در بلوچاں گوں من کانٹیکٹ کتا کہ مارا بلوچی پربند پیش بدارے، بلوچی کتاب پیش بدارے، نیٹ ء سرا۔ نہ، بلے۔ او بلوچی ما وانگ لوٹیں، بلوچی زانگ لوٹیں، بلوچی چیزانی بابت ما زانگ لوٹیں، مارا کموکے اے ردا کمک بکنیت۔ جی۔ مارا پیش بدارت۔ وہدے من شواز کو پٹ و پول کو نیٹ ء سرا تہنا سیاسی ویب سائٹس است اتاں، بلوچی۔ ساز و زیمری دیوان است اتاں۔ جی۔ او انچی چینلز است اتاں کہ فقط گپ و تران بوگا ایں۔ ہاں۔ بلے یعنی ہمیں لبزانک نیست، لبزانک نیست، شعر یا نثر یا ایشی نیست۔ یا اسپیشل ہمیں کارے نیمگا شین چیز نیست۔ جی۔ گڑا bask.tk نام چی من وت یک ٹیسٹ سائٹ بنگیج کو کہ باسک نام وت تئی ذہن اتکا؟ ہاں، وت ذہن اتکا۔ bask.tk نام چی من بنگیج کو۔ وہدے کہ مردمان بازیں ما چارت گوں منا ہمراہداری کنگ لوٹگیاں، لوٹاں کہ ما آنگو کار بکناں۔ گڑا من پدا دگہ یک منی ہمکاری بیتگا نادر نوحانی۔ جی۔ آئی ء گوشت شریں کہ منا ویب سائٹ ڈیزائننگ ء کاراں منی دستا بدے، باقی لبزانکی کاراں تو دست بگر تانکہ تئی کار ء پریشر باز مہ بی۔ مہ بی۔ دوئیناں ہور بوت ء بنگیج کت۔ بلے آئی ء تاں 2 سال ء مئے گوما ہمراہداری کت، پدا آئی ء چہ رند تنے تنہا من بیتگاں کہ ما اے کہ کار ء انگت ء ایشی ء دیما بران دیما بران۔ شما چیز بلے منی ماڈریٹرز، منی دیوان ء ماڈریٹرز ہستاں۔ او منی فیس بک گروپ ء تہا ماڈریٹرز ہستاں، پیج ء سرا ماڈریٹرز ہستاں۔ باسک آرکائیو ء سرا یا کتابجاہ ء سرا آئی ء تہا من انگت ء کس ہور نہ کتا۔ بلے۔ پرچہ کہ آ کمو سینسیٹیو کارے، آئی ء ما انگت ء کس ہور نہ بانک کتا۔ دیوان باز وشیں، بازیں جست ذہن ء پیداک بوگا، بلے وہد سک باز کم ایں۔ ما لوٹیں کہ شما مئے چاروکاں وتی گڈی پیغام ء بدے۔ و من اسپیشلی گوں دل ء جہلانکی ء شمئے منت ء گراں کہ شما وہد کشے، وتی گران بہائیں وہد مارا دا، مراگش بولان ء را شرپ بخشات۔ منتواراں شمئے۔ منی وانوک و گوشداروکاں جی۔ یکیں گپ من گوشگ لوٹاں کہ بلوچی ء چہ پد مکنزے، بلوچی ء ویل مدیے، بلوچی ء دستا بکنے کہ بلوچی ہست و بلوچ ہست۔ شمئے منتواراں کہ شما منا جی۔ زبان بیت، راج بیت۔ راج الما بلوچ راج مئے دعا انت کہ پد بمانیت و دیمروی بکن۔ زندگ بیں، گندگ بیں، دیم پہ دیم نندگ بیں، سفر سفر انت۔ اللہ ءِ باہوٹ۔